جئست يدغار إما شو أنتو تنيس وطيرو ني بطرير شي جي أسئين إنو أو إم في إتو بشتي بلخاقو نم نمني أبو ستولو سبسو بجي انسوز بتريخي بين في إتو إير كيريزي نمو فخنتي كومانيتي ويمر انتو انتي متنشي انتي تب مترا ما اتقوشن نمتي فصوفي انقاتي بريكس نيري تنم بفنشتي اي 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 اب اوركن جيب شوي سندا بيتخن او مسمي او هن نف او الفي جي جي بلخن بيب طا انتي تكنجي تينا كو هي جنبي كسرونوز إيجي من أومن شو بيم بشي سبنو تي بيلو وصو في أفك بكفي بول خن أونشي إني إشرو بيما إيطا بركيتي إكزين أمور ننتي من جي من أويل بنو تي إسرو إكبو بن خيط فكتا ساركس إزبي في إتفون إن أوغي As Micah the prophet also proclaimed saying you also Bethlehem the hand of Ephrathah نم أوكو إنسو أوكو جيان إبول خني متهيجي مون انتي يودا في غر إبول انخيتي إنجي أوهي غومينوس بيسنا من إمبالاوز بسرائين Oh, what an accord of all these prophets who prophesied with this one spirit for the coming of Christ. قريب يوري بريبي ناف نم ببيوتنا غاسوس نم ببنم مايسو أبيجنتينو نم شائي He did not cease to be divine. He came and became the Son of Man, for He is the true God who came and saved us. Be away, but can't trees be omosios? Am I beyond? Et abnaf eben sebi onem tenenishim vok nem ten medvoket oyin shashi. He bowed the heaven of heavens and came to the womb of the virgin. He became man like us, save for sin only. Et abmaschem v'slaim katanis min ten prophetis after. تو گونا بصوت من جان خاب فلا He did not cease to be divine. He came and became the Son of Man, for He is the true God who came and saved us. I know you mean a phone fan base, or a sim is golem, a friend son, a rebbe, you sabi sit and nest a Upon her head was a crown of 12 stars, she being with a child cried out in labor and in pain to give birth. It is I tell you, Maria, to be in virgin, be kai, to be rented. Me shine on evolenchi. For the sun that is clothing her is our Lord Jesus Christ, and the moon under her feet is John the Baptist. Bimitas navarin seyoet oeneklumjen tesave, bimitas navin abstolos, efkotieros eftitayona. Wherefore, all you nations, let us glorify the Virgin, for she gave birth to God, and her virginity remains sealed. Etafkine nefoen notia fia. شو بنشن الرومية الله ان صبب نوت يمي في اوها صوت يمون اف نوت بياتش نابيرو خاقون نيون تيرو فريف شنف ابف او انجي موسيس جنبيتو او For he saw the bush and the fire in it its branches did not burn and its leaves were not damaged اكرم من افرنم من خنبي باتوس نفروك ينجرب نوت سخون موس Saying, O Moses, O Moses, O Moses, the one I love, I am the God of your fathers, and there is no other besides me. Volim biso evol vieto enneket shalav jilmoedak ohirat kegov ukaif vab beprofitis. Contemplate on the bush and the fire within it. Its branches did not burn, and its leaves were not damaged. Oin tibsim mariye, tibar sinu sanat solibits oetabilos entebiot. Wherefore we praise with John the celibate, saying, Pure is the bride decorated for the Lamb. Shere ne oti barseno siron min alisini, shere pshushun te bingin sarek vona
Ron Emmanuel. We ask you to remember us, O our faithful advocate, before our Lord Jesus Christ, that he may forgive us our sins. يا ربنا يسوع المسيح من خطيات العالم احسبنا مع خرافك الذين عن يمينك. And in your awesome second coming may we never hear with trembling, I do not know you. بل نكون مستحقين لسمع صوتك الحنون الممتلئ فرحا يصرخ قائلا. Come unto me, O blessed of my Father, and inherit the life that endures forever. يأتي الشهداء حاملين عذابتهم ويأتي الصديقون حاملين فضائلهم. The Son of God shall also come in his Father's glory to reward everyone according to his works. يا المسيح كلمة الآب الإله الوحيد أعطينا سلامك المملوء فرحا. As you have said unto your holy apostles, likewise say unto us, my peace I give to you. طاهرين يا نكسي طايتش تسيتم بايوت أنكتكم مسنموتون يجنتين ونمشايني. O angel of this evening, flying up high with this hymn, remember us before the Lord that he may forgive us our sins. نيات شوني مطالت شوني طوان قد بشوي اسمام تونو نسني ودكي خنقو اقني بن باشوي ساري بوي سنرون نمو. May God bless us and let us bless his holy name and may his praise always be on our lips. Thank you.
اللهم اجعلنا مستحقين نقول بشكر أبانا الذي في السماوات قدس اسمك يا تكن مشيئتك كما في السماء كذا على قدسنا وزهر ضعفنا وارحم علينا سيها سارة اشليل ابي ابروسف كيس تاثيته إلني باسي كتوم نعماتي مارن شبه موتن تطفن بريخر بسنانيف أووه النايت فنوت فيوتن بن شويسوه بن نوتوه بن سوتي ريسوس بخريس توجا فرس قاضي نقونا فير بويتنيرونا فرائرونا شبتنيرو أفتي أسويرونا أفتي تتين أفنتن شهري طاي أنوثاي انثف ان مارين تيهو ايرو خبوس انتي فرهير انخن باي هو ثوفاي امني اتير انتي بن انخن هريني بن جبيبان دوكراتور افرز بن نوتي كيريا ليسون ايها السيد الرب والاله الضابط كل ابو ربنا والهنا مخلصنا يسوع المسيح نشكرك على كل حال ومن أجل كل حال وفي كل حال لأنك صدرتنا وعنتنا حفظتنا قبلتنا إليك شفقت علينا وعادتنا تدبنا إلى هذه الساعة أطلب لك يرحمنا الله ويترافع علينا ويسمعنا ويعيننا ويقبل سؤالات وطلبات قديسي منهم بالصلاح عنا في كل حين وأن يحفظ لنا وعلينا حياة وقيام أبينا الطباوي المكرم بطريركنا البابا المعظم الأنبات ودروس الثاني وشريكه في الخدمة الرسولية أبينا الأسقف المكرم الأنبا يوسف وشريكه في الخدمة الرسولية أبينا الأسقف المكرم الأنبا رفائيل ويغفر لنا خطايانا يا رب ارحم من أجل هذا نسأل ونطلب من صلاحك يا محب البشر امنحنا أن نكمل هذا اليوم المقدس كل أيام حياتنا بكل سلام مع مخافتك كل حسد وكل تجربة وكل فعل الشيطان ما أمرت الناس الأشرار قيام الأعداء الخفيين والظاهرين
انزع عنا وعن سائر شعبك وعن هذه الكنيسة وعن موضعك المقدس هذا. أما الصالحات النافعات فارزقنا إياها، لأنك أنت الذي أعطيتنا السلطان ردوس الحياة والعقارب وكل قوات العدو، وادخلنا في تجربة لكن نجينا من الشر بالنعمة والرأفة ومحبة البشر لأجل ابنك الوحيد ربنا إلهنا كريستوس المسيح، هذا الذي يقبل له المجد والإكرام والعزة والسلطان والسلوك طريق بك معهما روح قسمه سؤالك الآن وكل عند هلما اجعلنا مستحقين وكل شك أبانا الذي في السماوات يتقدس اسمك يأتي ملكوتك تكن مشيئتك كما في السماء كذلك على الأرض وزنا كفانا أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين لنا ولا تدخلنا في تجربة لكن نجنا من الشرير المسيح يسوع ربنا. تفضل استريح. فبقى النهاردة نفت الأنبياء رفائيل سكرتير المجمع المقدس أسقف كنائس وسط البلد، سكرتير المجمع المقدس أسقف كنائس وسط البلد، ربنا يبارك فيه وفي خدمته ونعمته ويدينا نعمة وبركة وفرحنا بنعمته دايما. نسمع النهاردة كلمة بسم الله والابن الروح نعم بعد أمين. شكرا أبونا شكرا. بسم الله والابن والروح القدس الاله الواحد امين. ازيكم؟ الله يسلمك. تعيش حلوين مبسوطين؟ تعيش ربنا معاك. فرحان ان انا اجي ازور اتلانتا واخدت ليله حلوه قوي امبارح في الدير. محظوظين ان انتوا الدير جنبكم. بتروحوا؟ مكان ما يتسابش يعني. مليان نعم. نشكر ربنا ونشكر سيدنا أنبا يوسف إن هو ربنا بيستخدمه في حاجات حلوة زي كده. وإحنا في الدير فتحوا الأمهات بعد الحوار أو حالي بحاجة أقولها لكم النهاردة اللي هي معجزة خروج الماء من الصخرة. المعجزة دي حصلت مرتين، مرة جت في سفر الخروج ومرة جت في سفر العدد، فهنشوف المرتين وإيه معناهم اللاهوتي. الحاجة التاريخية اللي حصلت إن خرجوا في البرية، مفيش طبعا نهر زي ما كانوا في مصر في النيل، فعطشوا مفيش أمطار، فصرخوا لموسى قالوا إحنا عطشانين، فربنا قال له إيه؟ تضرب الصخرة تنزل ماء. دي قصة حصلت في التاريخ حقيقة مش مجرد رمز يعني. لكن لقينا معلمنا بولس الرسول بيقول الصخرة كانت المسيح، فأصبح ليها معنى في المسيح. كلمة معنى في المسيح يسموه تفسير مسياني نسبة للمسيا، أو اللي هو التفسير السيمبوليك رمزي. وبعدين النوع الثالث من التفسير هو التفسير الروحي. حتى لو كنت أنا صخرة، صخرة معناها حاجة ناشفة مفيش منها رجا، لكن بصليب المسيح ممكن يخرج مني ينبوع يسقي ناس. الحقيقة دي حاجة بتعزينا احنا في خدمتنا، ان احيانا الاقي حواليا مثلا واحد زي انبا يوسف كده مليان نعمة مليان بركة وربنا مديله حاجات حلوة، فاشعر ان انا وحش قوي زي الصخرة، فربنا يقول له حتى الصخرة ممكن برضو ايه اطلع منها مية، فيطلع مية ويسقي الشعب. فاحنا عندنا ثلاث انواع من التفسير دايما لأي نص: تفسير حرفي
تاريخي ان القصة دي حصلت فعلا، ما عندناش اساطير في الكتاب المقدس. وتفسير سيمبوليك بتشاور على المسيح، وتفسير روحي انا في حياتي استفيد ايه من القصة دي. هنقراها. القصة الاولى جت في خروج 17. ثم ارتحل، ارتحل معناها مشيوا من مكان لمكان زي الرحلة يعني. ارتحل كل جماعة بني اسرائيل من برية سين، سين اللي هي سيناء، بس طبعا سيناء دي كبيرة قوي، عارفين مساحة سيناء تقريبا ربع مساحة مصر، فهم في حتة صغيرة فيها اسمها برية سين، فعملين بيمشوا حتة لحتة بحسب مراحلهم على موجب أمر الرب زي ما ربنا بيأمرهم. ونزلوا في منطقة اسمها رفيديم، وأرجو الاسم ده تفتكروه من المناطق المقدسة رفيديم، والقصة بتاعت الصخرة حصلت في رفيديم. ولم يكن ماء ليشرب الشعب. طبعا عارفين انتوا المية دي حاجة أساسية للحياة، يعني حاليا في أبحاث الفضاء لما يقعدوا يكتشفوا كوكب ولا بيدرسوا كوكب زي المريخ ولا حاجة، يدوروا فيه مية ولا مفيش. لو في مية يبقى احتمال يكون فيه حياة، مفيش مية مفيش حياة. فالماء هو عنصر أساسي للحياة، وعشان كده تلاحظوا ان الأرض بتاعتنا دي فيها كمية ضخمة جدا جدا من المياه. وطبعا في البداية بتاعت الخليقة كان مية وغمر، على وجه الغمر ظلمة، روح الله يرف على وجه المياه، وبعدين ربنا من المية دي أخرج الحياة، وبدأت كل الخليقة تبقى موجودة. ودي كلها كانت رمز للمعمودية، ان لما بنيجي عند المعمودية بيبقى الشخص اللي لسه ما تعمدش ظلمة وقاد المية، وروح الله يرف على وجه المياه لان الماء والروح. وقال الله ليكن نور، فالشخص يستنير بنعمة المعمودية. فقصة سفر التكوين بتتكرر كل يوم في المعمودية. لم يكن ماء معناها لا يوجد حياة. فخاصم الشعب موسى وقالوا اعطونا ماء لنشرب. طبعا شعب بني اسرائيل حي شعب غليظ الرقبة متعب، فانت عندك احتياج فكر نعمل ايه. لكن هم اول حاجة عملوها ايه؟ تخنقوا مع موسى. ودي حيلة الانسان الضعيف اللي ما عندوش حلول للمشاكل، دايما يتهم القائد، دايما يتهم القائد. عشان كده خاصم الشعب موسى وقالوا له اعطونا ماء لنشرب. فقال لهم موسى لماذا تخاصمونني؟ انا ذنبي ايه يعني؟ لماذا تجربون الرب؟ هو انا اللي طلعتكم ولا ربنا؟ طبعا لاحظوا ساعة لما خرجوا من ارض مصر كل الناس خرجت، كل شعب اسرائيل، بس كان في وسطهم ناس مش مقتنعين بالقصة، بس خرجوا. واللي مش مقتنعين بالقصة دول ماشيين في الزفة، هم اللي كانوا بيسببوا التذمر، يبتدوا هم يقولوا الكلام الناس ترددوا، يبقى في تذمر في الشعب. وكان خرج معاهم ايضا من مصر مجموعة من المصريين اسمهم اللفيف، وكان دايما التذمر يبدأ من اللفيف الغرباء دول اللي طلعوا معه. ودي معناها ايه في حياتنا؟ احنا كلنا بنيجي الكنيسة، لكن تلاقي في وسط الكنيسة حد موجود مش عشان خلاص نفسه، قاعد دايما ينتقد كل شيء، فيش حاجة عجباه، وهو اللي يبدأ بإشاعة المذمة، مش عاجبه ده فيبتدي يتكلم، فالناس تقول فعلا معك حق، يبتدي التذمر ايه ينتشر. فدي موجود منذ البداية. هما خارجين طبعا الطريق ما بين مصر وفلسطين مسافة صغيرة، يعني دلوقتي احنا لما حد بيسافر من القاهرة الى تل ابيب المسافة اقصر من القاهرة الى اسوان.
فالمسافة صغيرة ومعروفة كانت لأن كان في قبائل والقوافل بتاعة التجارة جاية من الشام لمصر ومن مصر للشام، فهم عارفين السك. فوجئوا ان موسى، طبعا كان المنطقة اللي ساكنين فيها ناحية الشرقية، لو حد فيكم الشرقية أرض جسان دي، الشرقية دي على طول خط مستقيم مع الإسماعيلية ناحية الشرق، عد الإسماعيلية تدخل برية سينا تطلع على فلسطين، تاخدش يوم يعني لو هيمشوا على مهلهم عشان معاهم شعب تاخد اسبوع 10 ايام. فبصوا لقى موسى نازل ناحية الجنوب ناحية السويس البحر الأحمر. يا موسى الطريق غلط. قال لهم لا صح. يا موسى انت راجل كنت عايش في برية سينا 40 سنة وعارف كل السكك بتاعت السكة دي غلط. قال لهم لا، اصل ربنا قال لي امشي ورا السحابة. ربنا قال لك تمشي ورا السحابة، نمشي ورا السحابة. فوجئ ان هم لقوا نفسهم قدام البحر، وفجأة كمان الحوافر بتاعت خيول فرعون جاية وراهم، والدنيا بقت خلاص احنا البحر قدامنا وعدو ورانا، هنضيع هنضيع. تذمروا على موسى، شو قلنا لك الطريق غلط؟ قال لهم احنا ربنا قال لي امشي ورا السحابة. في حد عاقل يا موسى يمشي ورا سحابة؟ لو وحدك انت حر، لكن انت معاك شعب بيقدروا عددهم حوالي 2 مليون ماشيين ورا موسى، تضيعهم كده؟ قال لهم كفوا وانظروا خلاص الرب الذي يصنعه معك كل يوم، الرب يقاتل عنكم ايه وانتم تصمتوا. وفعلا ضرب البحر عده، وفرعون عدى وغرق. فهم فهموا ان يد ربنا مع موسى وفرحوا بهذا. طبعا عبورهم البحر ده بقى قصة بتتحكى، وكل تسابيح العهد القديم فيها إلهنا الذي عبرنا في البحر. حتى احنا في التسبحة بنقول التسبحة دي في الهوس الأول كل يوم. قصة عجيبة. بس لسه الناس اللي بيحبوا يتذمروا موجودين لغاية النهاردة في كل كنيسة، في حد يحب يتذمر مش عاجبه العجب. فأول ما عطشوا، يا موسى أنت اللي جبتنا هنا اللي، يا عم أنا ما جبتكش، ده ربنا هو اللي جابنا، لماذا تجربون الرب؟ عطش هناك الشعب إلى الماء، وتذمر الشعب على موسى وقالوا لماذا أصعدتنا من مصر لتميتنا وأولادنا ومواشينا بالعطش؟ كان عاجبهم العبودية. فصرخ موسى إلى الرب قائلا، هنا بقى جمال موسى أنه قال له يا رب أنا ما عرفش أعمل حاجة، أنا إمكانياتي أشربهم إزاي؟ انت جبتنا وانت تحل المشاكل. ودي طبعا طريقة الناس الروحيين، ان في كل مشكلة يلجأ لله والله يتدخل بطريقته. صرخ موسى الرب قائلا ماذا افعل بهذا الشعب؟ بعد قليل يرجمونني. دلوقتي بيتخانقوا معايا، بعد شوية هيرجموني، وانا اعمل ايه؟ فقال الرب لموسى مر قدام الشعب، عدي كده من قدامهم، وخذ معك من شيوخ إسرائيل عينات. يعني لو كل سبط، هم كم سبط؟ 12. لو خدت من كل سبط 6، 6 في 12 ب72، دول كفاية. خذ منهم ايه؟ شيوخ إسرائيل، وعصاك التي ضربت بها النهر، العصاية دي طبعا اللي هي رمز للصليب، خذها في يدك واذهب وروح. ها أنا أقف أمامك هناك على الصخرة في حريب. الله يبقى واقف فوق الصخرة. طبعا فكرنا بمنظر إيه؟ الصليب، لأن المسيح اتصلب فوق صخرة كبيرة اسمها الجلجسة، ويسموها الجلجسة قالوا لأن شكلها من بعيد شكل الجمجمة، الصخرة جبل كده شكل الجمجمة. وناس قالوا كلمة جلجسة يعني جمجمة، فناس قالوا ان جمجمة ادم مدفونة هنا. يعني على اي الاحوال المكان اسمه الجلجسة او الجمجمة او الجلجلة او بكرانيون، كرانيون باليونان. ها انا اقف امامك هناك على الصخرة في حوريب. ده كده تاني اسم، اول اسم كان ايه؟ رافيديم، رافيديم. التاني حوريب، برضو الاسم ده جميل يتحفظ.
فتضرب الصخرة فيخرج منها ماء ليشرب الشعب. واضح ان هي صخرة كبيرة، قال له لما تضربها يخرج منها ماء يشرب الشعب. ففعل موسى هكذا امام عيون شيوخ اسرائيل، ودعا اسم الموضع مسة ومريبة. كلمة مسة معناها مخاصمة، ومريبة معناها تجربة، ان الناس هنا خصموا وجربوا الرب. يقول دعا اسم الموضع مسة ومريبة من اجل مخاصمة بني اسرائيل ومن اجل تجربتهم للرب قائلين افي وسطنا الرب ام لا. اتحلت المشكلة والناس شربت، وعادت المية دي عبارة عن نهر خارج من الصخرة. طبعا هم عاملين بيلفوا في البرية كل شويتين، طبعا عارفين تهوا قد ايه، 40 سنة. حصل بقى مرة تانية ان هم تايهين عطشوا. القصة دي بقى ذكرت في سفر العدد اصحاح 20. اللي معاه كتاب مقدس طلع سفر العدد اصحاح 20. وهما بيلفوا اتى بنو اسرائيل الجماعة كلها الى برية صين في الشهر الاول، واقام الشعب في قادش، وماتت هناك مريم ودفنت هناك. مين مريم دي؟ اخت موسى وهارون. ولم يكن ماء للجماعة. دي مش نفس القصة، دي قصة تانية. لم يكن ماء للجماعة فاجتمعوا على موسى وهارون، وخاصم الشعب موسى وكلموه قائلين نفس الحكاية، كل شويتين يزعلوا ويخصموا موسى. ليتنا فنينا فناء اخواتنا امام الرب، يعني ياريتنا كنا عشنا في مصر ومتنا واحنا عبيد زي ما اخواتنا حصل لهم. لماذا اتيتما بجماعة الرب الى هذه البرية لكي نموت فيها نحن ومواشينا؟ كنا هناك قاعدين بناكل ونشرب وهنموت، هنا هتموتونا من العطش والجوع. لماذا اصعدتمانا من مصر لتأتي بنا الى هذا المكان الرديء؟ تخيلوا المكان اللي ربنا فيه معاهم وعمل لهم معجزات قد كده وظهر لهم فوق الجبل، مفروض تبقى اماكن مقدسة والواحد يبقى فرحان بيها، قالوا عليه هذا المكان الايه الرديء. ليس هو مكان زرع وتين وكرم ورمان ولا فيه ماء للشرب. اذا هم همهم على ايه؟ على بطنه، اكل والشرب، وناسين ان هم خرجوا من عبودية ورايحين يرثوا ارض ربنا وعد بها ابوهم الكبير ابراهيم. نفس حكاية موسى. فاتى موسى وهارون من امام الجماعة الى باب خيمة الاجتماع، راحوا ربنا على طول، الحقنا يا رب. عشان كده عايزكم لو سمحتوا في اي مشكلة تقابلنا ملناش ملجأ غير ربنا. احيانا نقعد نعمل وسائل وحيل واتصالات، وفي الاخر لما نفشل نقول له يا رب يحلها لنا. طب ما كان من الاول. هم على طول اتى موسى وهارون من امام الجماعة الى باب خيمة الاجتماع، وسقط على وجهيهما، يعني سجدوا قدام ربنا، فتراء لهما مجد الرب. طالما لجأت ربنا يجيلي على طول. وكلم الرب موسى قائلا، لاحظوا بقى هنا ايه المرة دي، في اختلاف عن المرة الاولى. قال له خذ العصا، المرة الاولى قال له برضو خذ العصاي، واجمع الجماعة. المرة فاتت قال له مين؟ شيوخ بس، دي مهمة. المرة الأولى قال له خد شيوخ الشعب، المرة دي قال له اجمع كل الجماعة. أنت وهارون أخوك، المرة فاتت ما جابش سيرة هارون، وكلم الصخرة، speak to the rock. المرة الأولى قال لهم إيه؟ اضرب الصخر. المرة الثانية قال كلم أنت وهارون، كلم الصخر أمام أعينهم أن تعطي ماءها. يعني أنا متوقع يروحوا للصخرة، يا صخرة هات المية بتاعتك، تروح طالع على المية.
فتخرج لهم ماء من الصخرة وتسقي الجماعة ومواشيهم. إيه اللي حصل بقى؟ أخذ موسى العصا من أمام الرب كما أمره، وجمع موسى وهارون الجمهور أمام الصخرة، فقال لهم: اسمعوا أيها المرضى. المرضى يعني المتمردون. أمن هذه الصخرة نخرج لكم ماء؟ يعني موسى إيه بيتحدى الشعب، تفتكروا يعني هنطلع لكم من الصخرة دي ماء؟ طب ما حصل قبل كده. ورفع موسى يده، عمل إيه بقى؟ ضرب الصخرة بعصاه مرتين. ده كده صح ولا غلط؟ كان المفروض يعمل إيه؟ إذن هنا في غلطة عملها موسى. هنشوف دلوقتي إيه معنى الغلطة دي، إيه غلطة كبيرة قوي يعني؟ وهنا قال ضرب الصخرة بإيه؟ مرتين. المرة الأولى كان ضربها مرة واحدة نزلت ماي. طب ليه هنا المرة دي ضرب مرتين؟ إذا ضرب مرة ما نزلتش، رح ضرب المرة التانية رح تنزل. ليها معنى برضه. فخرج ماء غزير فشربت الجماعة ومواشيها. بعدين ربنا أخذ بقى موسى على جنب كده هو وهارون، فقال الرب لموسى وهارون: من أجل أنكما لم تؤمنا بي. إيه دلالة عدم الإيمان؟ ضرب الصخرة ما كلموهاش. من أجل أنكما لم تؤمنا بي حتى تقدساني أمام أعين بني إسرائيل، لذلك لا تدخلان هذه الجماعة إلى الأرض التي أعطيتهم إياه. اتحرمت أنت يا موسى وهارون من دخول الأرض. هذا ماء مريبة حيث خاصم بني إسرائيل الرب فتقدس فيهم. إيه بقى الفرق بين القصتين؟ القصة الأولى تمثل عملية صلب المسيح. خد الشيوخ وقف فوق الصخرة اضربها تخرج ماء، وهو ده اللي حصل. ان شيوخ اسرائيل كانوا واقفين يتفرجوا على المسيح وهو بيتصلب، مش كل الجماعة، وشافوه هو بيتصلب وبيتضرب وهو بيتسمر وهو بيتفتح جنبه يخرج منه دم وماء. المسيح لما خرج من جنبه دم وماء كان مقصود بالدم هو سر الإفخارستيا، والماء سر المعمودية. ممكن واحد يبقى مسيحي من غير ما يتعمد؟ طب ممكن واحد يبقى مسيحي من غير ما يتناول؟ عشان كده دول السرين اللي بيخلونا مسيحيين ويفتحوا لنا باب السماء. عشان كده المسيح فتح جنبه طلع لنا سر الخلاص. هو ده الصخرة اللي طلع منها نهر الخلاص. طيب احنا دلوقتي عطشانين عايزين ناخد الخلاص، هنعمل ايه؟ فربنا قال لموسى خد معاك هارون. هارون ده كان يشتغل ايه؟ نمرة واحد، خد معاك الكاهن وخد معاك العصاية اللي هي الايمان بالصليب، وروحوا عملوا ايه؟ مين الصخرة؟ يبقى نكلم المسيح ده، يبقى بنعمل قداس. تعالى اعمل قداس، كلم المسيح هيديك نفس المية اللي خرجت يوم ما ضربتها، نفس النعمة اللي خرجت من صليب المسيح هي بعينها موجودة على المذبح في القداس. عشان كده في المرة دي قال له اجمع كل الجماعة. عمركوا شفتوا قداس ابونا يقول لا لو سمحت بكرة ما حدش يجي القداس ده، قداس مخصوص؟ مفعش. حتى لو في قداس مخصوص لحد عنده تذكرة 40 ولا حاجة، كنيسة مفتوح اي حد يدخل يصلي، ما قداش لا. فاجمع كل الجماعة لان الكنيسة تجتمع حول جسد المسيح في الافخارستية، مش الشيوخ بس. شيوخ معناها رؤوس الشعب، لكن ده قداس يبقى خاص بكل الشعب. ده all assembly، كله جاي. وكلم الصخرة معناها صلي، تعطيكم ماءها، ولما تدي ماءها
الناس تشرب وتشبع وترتوي وتخلص من الموت. طبعا كان عند موسى الموت الزمني، لكن بالنسبة لنا نخلص من الموت الأبدي. عشان كده احنا بنعتبر القداس هو، هسأل السؤال وتتجاوب، القداس هو تكرار للصليب ولا استمرار للصليب؟ استمرار. هل احنا في القداس بنصلب المسيح؟ مش بنصلبه، مش بنضربه. ومال في القداس بنعمل ايه؟ بنصلي. فيعطينا نفس النعمة اللي خرجت منه يوم الصليب. عشان كده القداس استمرار للصليب. بعض الطوائف اللي هم لا يؤمنوا بالقداس ولا بجسد المسيح بيقولوا انتوا يا جماعة يا أرثوذكس عاملين مذبح وبتذبحوا المسيح كل يوم. نقول لهم حاشا، مش بنذبحه. وما اللي مسمينه مذبح؟ لان هو ده الصليب بعينه، الصليب مخلصش لسه موجود، والنعمة اللي خارجة من الصليب لسه موجودة لم تنتهي. وما اللي انت بتعمله ايه في القداس؟ بنطلب ان نفس النعمة تجيلنا هنا زي ما حصل في العهد القديم. طيب في هنا حاجة بقى ملحوظة جميلة، موسى غلط. مش كان مفروض ان ربنا ما يخليش الصخرة تطلع مية؟ ايه رأيكم؟ قال له كلم الصخرة، فانا كلم ضربها. كان مفروض ربنا ولا يسأل فيه ما يطلعش مية. ليه ما عملش كده؟ ها؟ برافو. الشعب ذنبه ايه؟ هو غلط، الشعب ذنبه ايه؟ فعشان كده طلعت النعمة للشعب، لكن ربنا على جنب قال لموسى انت بقى هتتعاقب. عارفين دي معناها ايه لينا احنا بقى الاكليروس؟ لما كنا انا غلطان الشعب يتحرم من النعمة. الله يعطي النعمة، لكن يجي لي انا ككاهن على جنب يقول انا زعلان منك عشان عملت كذا وكذا وكذا، وإذا ما تبتش أزحزح منارتك إيه من مكانها. وعشان كده الآباء علمونا إن أنت لا تتشكك في الأسرار المقدسة بسبب الكاهن مهما كان. في مرة سألوا قديس يوحنا ذهبي الفم، يعني قالوا له في فرق بين السر اللي أخده من أب كاهن قديس والسر اللي باخده من أب كاهن سمعته مش حلوة. قال له إيه؟ انت لو شربت مية من حنفية من الذهب تفرق عن مية من حنفية من القصدير؟ قال له لا، قال له المهم المية، المهم ايه؟ المية. فالنعمة بتيجي بسبب غنى المسيح. عشان كده احنا عندنا صلوة سرية بيقولوها الكهنة، يقول له يا رب من اجل خطاياي خاصة ونجسات قلبي لا تمنع شعبك من نعمة روحك القدس. طبعا ربنا عمره ما هيمنع الشعب عشان خاطري انا وحش، لكن هو يعطي نعمته بغزارة للناس. عشان كده برضو يمكن يكون لما ضربها مرتين كأن ربنا بينبهه. اول مرة ضربها ما نزلتش مية، انتبه يا موسى، كان مفروض تكلمها. كان يعتذر ساعتها يقول انا اسف، يروح مكلم الصخرة تحصل المعجزة. لكن هو الظاهر مش واخد باله فراح ضربها تاني. فربنا قال طب خلاص هندي المية للشعب، لكن انت تعالى نتفاهم مع بعض. طبعا اتحرم موسى من دخول ارض الموعد، لكن من اجل كرامة موسى وخدمته الحلوة مع ربنا قال له طب يا رب يعني ممكن اشوفها؟ فقال له اوريها لك الارض. اخذ وطلع بيه على جبل ايه؟ في جبل اسمه جبل نبو، اللي فيكم يروح يقدس بس من ناحية الأردن بقى، دولة الأردن يعني. أنا رحت طلعت فوق الجبل ده، النقطة اللي موسى شاف منها أرض الموعد عاملينها دلوقتي موقع سياحي، فالواحد يطلع يبص فعلا فوق الجبل يلاقي كل الأرض قدامه كلها، نفس الوصف موجود في الكتاب المقدس. وهناك بقى عاملين لها حبة ساينز كده عشان تعرف هنا الحتة الفلانية هنا الحتة الفلانية، لكن كلها باينة من فوق الجبل العالي ده. وده نفس الجبل الذي دفن فيه موسى النبي، محدش يعرف فكانوا فيه. ودي معناها ان الانسان الذي يخالف
تعليمات ربنا بيعرض نفسه انه يتحرم من ملكوت السماوات. تقولوا طب لو موسى تاب كان ربنا او قال له انا اسف مش يعني غلطت ومش هعمل كده تاني كان ربنا هيدخله؟ في الحقيقه برضو كان في سبب تاني يخلي ربنا يمنع موسى من دخول ارض الموعد. ايه السبب التاني؟ موسى يمثل العهد القديم، يمثل الناموس، والناموس ده عبارة عن أخلاق. يعني واحد فيكم عمره ما قتل، عمره ما زنى، عمره ما سرق، أخلاقه طيبة. هو في واحد ملحد أخلاقه طيبة عمره ما عمل جريمة يدخل السماء؟ مش كده؟ طب واحد مش مسيحي في أي ديانة تانية وأخلاقه طيبة جدا، ده كأنه بينفذ الناموس، هل ده تنفيذه للناموس يؤهله لدخول السماء؟ عشان كده ربنا عايز يدينا درس. انت تنفذ الناموس لكن مش هتقدر تنفيذك للناموس يدخلك السماء. امال مين اللي دخلهم الارض الموعد؟ يشوع. وكلمة يشوع يعني ايه؟ يعني يسوع. يبقى مين هيدخلنا السماء؟ المسيح. يبقى الواحد مهما عمل نقول نحن عبيد بطلين، لكن هندخل بسبب نعمة المسيح. احنا عملنا وتنفذنا للناموس وكل حاجة ممكن يعيشنا على الارض كويسين، لكن اللي دخل السماء بالاضافة للحاجات الحلوة دي الايمان بالمسيح. طب مين اهم، الايمان ولا تنفيذ الوصية؟ الايمان. طب هينفع الإيمان بدون تنفيذ وصية؟ لا. طب تنفع تنفيذ الوصية من غير إيمان؟ لا، لازم الاثنين مع بعض. بس دايما مين الأهم؟ الإيمان، لأن الثقة في المسيح هي اللي تخليني أدخل ملكوت السماوات. عشان كده موسى يمثل العهد القديم، فما يقدرش يدخل الناس أرض الموعد. ومش موسى بس، كل الجيل اللي كان عايش في مصر وخرج وعبر البحر وعاشوا في برية سينا 40 سنة كلهم ايه؟ ما دخلوش، ماتوا في البرية. امال مين اللي دخل؟ يشوع بن نون. ومين تاني؟ كالب بن يفونة. ومين تاني؟ ما هو جاشوا ده اللي هو يشوع، كالب. مين تاني بقى؟ هما اتنين بس اللي دخلوا؟ الشعب الجديد بقى اللي اتولدوا في البرية، الجيل الجديد. كل ده ليه معنى؟ ان انا ساعة ما بدخل في المعمودية، ما هو ده البحر الاحمر، ببقى انسان عتيق، انسان قديم، جاي من بابا وماما، ولاد ادم. فالانسان ده لازم يموت، وبيتولد جوايا انسان جديد هو ده اللي يدخل السماء. لو جينا على باب السماء كان لسه جوايا الانسان القديم هو اللي عايش، والجديد ده اتخنق ومات، ما قدرش ادخل زي موسى وهارون. لو القديم مات والجديد هو الحي ادخل السماء. تقول لي بقى يعني ايه القديم والجديد؟ هقول لكم ايه. لا ده احنا بنتكلم على ارض الموعد، ده دي رمز، لكن بعد كده دخلوا السماء. بتكلم على الرمز يعني. موسى وهارون ما دخلوش أرض الموعد اللي هي رمز للسماء بالنسبة لنا، فاللي هيبقى قديم مش هيدخل السماء. طب أنا أعرف إزاي إن قديم ولا جديد؟ هقول لكم حبة علامات. الإنسان القديم يحب الأكل والشرب والفسحة والمتعة والنوم والرفاهية واللكشري والحاجات الحلوة، يعني دي متعته. الإنسان الجديد يحب الصلاة والكتاب المقدس والكنيسة والاجتماع والقداس والرحلة الروحية والسهرة الروحية والمؤتمر. فبيبقى قدامي two options، عندنا أجازة، كنيسة عاملة مؤتمر في حتة خلوية رايحين دير، وفي مجموعة من أصدقائي طالعين مصيف وهننزل في البلاج ولا في البسين ولا حاجة زي كده. إيه اللي بميل إليه أكتر من غير ما أفكر؟ تلاقي واحد
يقول لك يا عم بقى دي فرصة هروح مع زملاتي الأديورة موجودة نبقى نروح. وفي واحد تاني يقول لا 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 لا, لا أنا الجو ده ما بيعجبنيش هروح الدير ده حاجة جميلة. على طول ده بيكشف لي أنا اللي جوايا شغال أكتر القديم ولا الجديد. مثلا جاي صيام ففي واحد يقول لك يوه احنا لحقنا, وفي واحد يحس بالبهجة ان الصيام جاي ايامه بتبقى اجمل في الصلوات والتسبيح وسهرات كياك وغيره. ففي واحد يفرح بالعمل الروحي وفي واحد يزهق منه ويتذمر ويشتكي. يعني الا اذا كنتوا بتهزروا يعني الصيامات مش عارف ايه تتقلبي هزار تعدي, لكن لو كان فعلا جوايا انا متضرر من وجود صيامات على طول ده زي الترمومتر بيقول لي اللي جواك هو الانسان العتيق اللي بيحب الاكل والشرب والفسحة. حاول تدبله لان لو جينا ندخل السماء هنلاقي ده بيعطلنا يبقى عائق. تعرفين ليه؟ هو السماء فيها اكل وشرب وفسحة, المتعة اللي في السماء متعة جسدية. اذا الانسان العتيق مش هيتمتع في السماء, مش هتلزله زي ما حد مثلا يكون مش حابب الكنيسة ويقول له على فكرة لو انت اشتغلت كويس وذاكرت هاخدك لكاية الكنيسة, يقول لك انا اساسا مش عايزها. خد بالك. لكن لما يكون يعني في اطفال تلاقيه يحب الكنيسة قوي فيعاقبوه يقول له لو ما بقتش كويس مش هوديك الكنيسة من حد, فيعيط نقول له خلاص اقعد كويس عشان اوديك الكنيسة فحبيبها. لكن في واحد مش حبيبها يبقى دي مكافأة. ولذلك هتلاحظوا مثلا اخواتنا غير المسيحيين لما جم يوعدوا الناس بالجنة قالوا الجنة شكلها ايه, صح؟ لانه لو قال لهم الجنة دي ما فيهاش لا اكل ولا شرب ولا جنس طب مش عايزينها. فعشان يشجعهم قال لهم ده بقى هناك ايه جنات تجري من تحتها الانهار والقطوف دانية ومش عارف في ايه وفي ايه وفي ايه وفي الايه, واللي اتحرمت منه في الارض هتاخده في السماء. فتبقى الواحد يفجر نفسه عشان يروح الحاجات دي لان دي حاجة بتلزله. لكن احنا عشان اخدنا الانسان الجديد في المعمودية فبنضحك نقول هي الحاجات دي مش هي دي يعني اللي نجري عليها, احنا بنجري على حاجة روحية جميلة. ملكوت السماوات ليس اكل ولا شرب, كتاب مقدس قال كده, هناك يسكن البر, هناك فيه التسبيح الدائم, هناك فيه النور الإلهي, فيه الملائكة, فيه قدسين, فيه حياة جميلة جدا, مفيش احتياجات جسد. جسدنا ده هيبقى روحاني, هيبقى جسد اسمه جسد القيامة أو جسد الممجد. فالتالي الإنسان العتيق ملوش مكان, فلو لسه صاحي هيعطلني مش هيدخلني. لو أنا دبلته موتته ألاقي نفسي جاهز لدخول ملكوت السماوات. ربنا عمل الديمونستريشن دي في برية سينا عشان يبقى درس لينا نحن الذين انتهت إلينا أواخر الدهور. أعرف إن إحنا في المعمودية بنموت القديم ويتولد فينا إنسان جديد. طول ما إحنا عايشين في حياتنا الروحية الاتنين جوايا القديم والجديد. في واحد يهمل الجديد لغاية ما يموت ولا كأنه مسيحي ولا كأنه تعامل, وفي واحد يقعد يدبل في القديم دوت بكثرة الممارسة الروحية. نيجي عند باب السماء ايه اللي فيك يا موجود؟ لقينا الجديد سن روحاني وجميل ومليان بالفضائل ومليان بالنعمة وحافظ على الثوب الابيض اللي اخده في المعمودية وحافظ على النور زي العذارى الحكيمات يدخله مع العريس. التنين اللي انشغله بمشاغل الجسد والإنسان العتيق يتعطلوا عن الدخول. عشان كده ربنا منع موسى من الدخول عشان يكون درس لينا ولكل الأجيال. عايز أختم بس افتكروا معايا إن المرة الأولى المعجزة الأولى موسى ضرب الصخرة علامة ما المسيح اتصلب, والمرة الثانية ربنا طلب منه يكلم الصخرة علامة القداس. الأولى ما كانش فيها هارون لأن ما كانش فيه كهنوت المسيحي مشتركش في صلب المسيح. المرة الثانية فيها هارون الكهنوت عشان نجيب دم المسيح على المذبح وجسده.
المرة الأولى قال له اجمع الشيوخ، لأن ساعة ما اتصلب المسيح الشيوخ كانوا واقفين يتفرجوا. المرة الثانية قال له اجمع ايه؟ كل الجماعة، الشعب كله يحضر القداس. وفي المرتين كان ماسك معها العصاية، عشان احنا بنؤمن بالصليب ساعة ما المسيح اتصلب ودلوقتي ايضا. وصليب المسيح لا ينتهي، مفعوله لا ينتهي. عارفين لما يكون واحد واخد قرص ممتد المفعول، اقول للدكتور ده اخده كل قد ايه؟ يقول لي كل اسبوع. يعني مفعوله في جسم يقعد اسبوع؟ يقول اه، ده حاجة جميلة اه، بدل ما اخد كل شويتين. طب ايه رأيكم صليب المسيح مفعوله مستمر لامتى؟ الى الابد. لان في آية جميلة في سفر الجامعة تقول قد علمت ان كل ما يعمله الله انما يعمله الى الابد. عشان كده صليب المسيح لسه قائم، لسه موجود. كل المطلوب ان احنا نقول له ادينا منه. طب هيخلص؟ هل دم المسيح اللي جاي لنا على المذبح كل يوم ده ممكن يخلص؟ مش ممكن، لانه لا نهائي. ربنا يبارك حياتكم ويدينا دايما ان احنا نشرب من صخرة المسيح. لإلهنا المجد الدائم الى الابد، امين. يا ملك السلام أعطينا سلامك، قرنا سلامك، واغفر لنا خطيئنا، لك الملك والقوة والمجد والبركة والعزة، اجعلنا مستحقين وكل بشكر يا أبانا الذي في السماء. محبة الله الآب ونعمة الابن الوحيد ربنا ولهنا مخلصنا يسوع المسيح، شركة موهبة وعطية روح القدس تكون مع جميعكم. امضوا بسلام، سلام رب يكون معكم.
يعني سيدنا يقعد على الكرسي، سيدنا يقعد على الكرسي، واللي عايز يسلم عليه ياخد بركة يجي ياخد بركة، بس يعني على 8:30 ماشي. وبعدين تيجوا الدير بكرة، ما تيجوا الدير بكرة تاخدوا بركة القداس وسيدنا.
Thank you.
في ايباد معايا لو عايز حاجه فيها.